Salam alaikum, جماعة الخير. إن شاء الله هاد l'enregistrement يلقاكم en bonne santé. كيما يقول خونا كاسبا تحريشة خفيفة par rapport à un enregistrement شفتها اليوم وما عجبنيش كاع. Donc j'avais préparé une vidéo. Je pense que c'est par rapport à tout ce qui touche aux imports-exports, politique de devises. Je pense que parce que Ghana serait le référendum par rapport à la Constitution. Donc, Inch'Allah, quand tous les esprits seront calmés, je pense que ça sera le moment de parler de manière un peu constructive, un peu plus constructive, parce que le problème c'est que بزاف ناس راهم يسيو يهدموا درك. Donc ça sert pas à grand chose, parce que راهم هايجين d'ici au 1er novembre, je m'attends pas à ce que ça se calme, mais comme راهم هايجين en fait pour détruire tout ce qui bouge, je pense pas que ce soit le moment propice pour envisager une quelconque approche constructive. Donc par rapport à ça, moi en premier, parce que سمعت زربوط depuis quelques temps ou Aboud aujourd'hui, mais bon, سمعت beaucoup de choses, الحاجة ou le contraire تاعها par rapport à la Constitution. Donc bon, ما ديت ما رديت, رحت pour vérifier les informations moi-même, parce que هذه l'approche qu'on devrait avoir. خويا ديب حلال ديب حرام ترك احسن, mais en même temps assure-toi la halal ou la haram. Donc pour nous assurer, il n'y a rien de mieux que d'aller à la source, à savoir la Constitution. Donc هادو جماعة ils mettent l'accent sur le fait que هذه constitution, surtout عبود قال لك هذه constitution جات بانت له من بعد كي شاف لا فيديو تاع كي عيطوا له لو دريون, فهم كل شيء. انسبكتور مرقو كولومبو يا محينك, شاف يفهم باللي زعما فرنسا جات باش تحرص على لا كونستيتيسيون جديده. والله العظيم هادو جماعه يضلوا يهضروا يقول لك تعسف معنات التعسف اللي راهم يديروا فيه. Et surtout, qu'est-ce qui leur fait dire ça? Donc le plus simple جماعة, et كلامي c'est-à-dire moi c'est كلامي, il n'engage que ma personne. Donc ce que j'incite كاع الناس يديروا c'est que يروحوا يقروا الدستور الجديد ويشوفوا الفرق مع الدستور القديم, ولا ديفيرونس هذيك هي اللي راهم باغيين يصوتوا عليها. دونك حاجه الاولى, قدام ما ندخلوا في المضمون jusqu'à aujourd'hui كانوا يدخلوا لنا الدستور الجديد بلا ما يهضروا معنا, بلا ما يشاورونا. ودرك شاورونا كشغل نتا واحد يقول لك انت مداري, واحد يقاري لك قدام الدار ما يسقسيش كاع وجامي ما هضرت معاه. دوك اليوم قارا قدام الدار, جاك جار جديد قارا قدام الدار, ايوا قال لك قدامي قاري, قال لك بون اسكو نجم قاري ولا لا, دونك نجم تقول له واه ولا لا. او ليو تسا انت بهدلته. سي اكزاكتومون جماعه هشام عبود وزيتوط اش راهم يديروا. دونك هذه قدام ما ندخل في المضمون. دونك غادي ندخلوا في المضمون, بصح انا جو سوي با ان جوريست, جو سوي با ان سبيسياليست. دونك انا جو في جوست ابوردي لي بوين اللي راهم غير يهضروا عليهم. دونك لي بوين اللي راهم يهضروا عليهم, قال لك تدخل الجيش غادي يولوا دي ميرسونير, غادي تولي بوطونه يدركوا على بوطونه فرنسا, والجزائر تبعت الجيش تاعها, والاخر هذاك يقول لك لي تيغايور الجيريان. دونك كاستيون الاولى العبود, وين قريتها في النص باللي سي لا فرنسا اللي غادي تبعت الجيش الجزائري. دونك غروسو مودو كي راك تقول كيما هكا, سا فو دير كو حنا ما عندناش مؤسسات, اون با دانستيتيوشن ياك. دونك غير واح
Donc كان يليقنا غير on légifère, c'est-à-dire on crée un cadre, c'est pas légiférer parce que هادي c'est juste تقول واه ولا لا من بعد يليق تصوت على القانون اللي غادي يسمح. Donc là on est en train de légiférer le fait que notre armée puisse sortir des frontières dans un certain cadre. Le cadre, ça pourrait être la libération d'otages. Parce que هذا الشراك الفم اللي راك ديرها يا عبود وتقول للناس انتوما vous êtes responsable ويحاسبكم قدام ربي. روح قوله لا فامي تاع اللي كانوا يخدموا في السفاره تاع مالي كي اختطفوهم. Et on pouvait pas y aller. ولا اللي ضربوا في بشار وراحوا خزنوا في المروك وقالوا شدوهم وبعد قال لك ما شدوهمش. قولها لهم، روح اهضر معاهم قابلهم. Bref. Donc ما تقلبوش كل شيء. حاجة الزوجة. Le président. On est d'accord que avant, quelle que soit la constitution, le président a le droit de déclarer une guerre. صح ولا لا؟ Donc automatiquement, il a le droit d'envoyer l'armée en dehors des frontières. Donc هذه constitution انا نعيط لها constitution تاع القدر. وتنجم تفوت عليها وتنجم تفوت عليها لا، بصح كاع هذا تبحليط زيدها في روحك. ما راهش عاجبك روح فوتي لا. يا سيدي الحكومه راهي تزور، تو بونس كو راهي تقارع فيك انت تروح تفوتي باش تقول لا غادي نزورها خير درك. يا رب العالي كونكم منطقيين، لا راهم غيزوروا غادي يطلعوها ب 99% واه اي بارتيسيباسيون 75%. دونك هاد الهضره هاد نبيح غير على باطل، ما على باليش على راكم تنبحوا، علاش راكم تنبحوا. دونك المضمون ce que je vais vous citer, c'est juste صفالح اللي تلقوهم de manière très simplifiée في ويكيبيديا ولا حاجه كيما هكا. Donc الحراك غادي يكون مكتوب en préambule de la constitution de l'armée et l'armée explicitement autorisée à participer à des théâtres d'opérations à l'étranger. Bon, هادي مكتوبه. L'autorité nationale indépendante des élections est constitutionnalisée. Le tiers présidentiel du Conseil de la Nation supprimé. Donc هادي ما تهضروش عليها كاع. Et la possibilité de légiférer par ordonnance durant les vacances parlementaires abrogées. Dans l'esprit de la constitution algérienne de 1989, le texte propose également un renforcement des droits et libertés publiques, ainsi que l'abrogation de l'article limitant la participation des binationaux à la vie politique, et qui les exclut des postes de hauts responsables et de diplomates. Donc, tout le monde تهضروا على الحريات، تهضروا على الطغيان، c'est-à-dire les super pouvoirs du président. مانيش نقول باللي هاد la nouvelle constitution elle est parfaite, mais en lisant les textes, c'est une avancée. C'est une avancée. Même l'intervention de l'armée en dehors des frontières, c'est une avancée يا جماعة. ما غلطوكمش. فوتوا ولا لا. أنا je juge personne. Je comprends parfaitement واحد يقول لي أنا je suis contre la nouvelle constitution. بصح واحد اللي يخونني يقول لي لا تروح تفوتي خاين ولا لا تفوتي وي خاين، أنا ما je suis pas d'accord. ما تتهمنيش خويا وما تتهم حتى واحد. كاع جزائريين وكاع صوتنا يفوت. دونك فوتي اللي راك باغي بصح ما تدخلش روحك كيفاش أنا غادي نفوتي. نتفاهموا نيشان. دونك فوالا تحريشه خفيفه. ما تسمعوش لهاد الكلاب باسكو هادو جماعه ils veulent foutre la merde في بلادنا وحاشاكم. جامي ما هضروا ودرك لي خموا شويه زيتوت باسكو هادو راهم كلاب راهم يقربوا بزاف من زيتوت. وزيتوت سي كيسكي ريبريزونت يدافع غير على البلايص، يهضروا على حقوق الانسان غير في البلايص وين كاين جماعته.
سيتادير في مالي شكون اللي راه مخلط لها الرحمه تاع والديها؟ في لا سيري شكون اللي راه مخلط لها الرحمه تاع والديها؟ في لا ليبي شكون اللي راه مخلط لها الرحمه تاع والديها؟ دونك غدوه dans les états de non-droit, bien entendu, l'Algérie m'a استبعت l'armée تاعها للمروك parce qu'il y a un état quand même avec ses qualités et défauts, mais il peut y avoir une diplomatie اللي تهدر droit dans les yeux, dans les blancs des yeux كيما يقول لك. بصح في لي زون دو نون دروا خويا هذيك تاع تيغن تورين تجي تضرب وتروح ما كاش منها، ما تسمعش كاع بها، تضرب تخلص ونلحقوك حتى وراك، نلحقوك حتى وراك. دونك المتضرر الاول من هذه ليستوار تاع l'armée qui peut sortir des frontières c'est l'irhab. Et ça c'est mon point de vue. ولا راني غلط خلوها en commentaire et j'aimerais bien en discuter. Parce que jusqu'à présent ما قنعونيش هادو يقول لك فرنسا فرنسا فرنسا. صح فرنسا لا راك تقول لي باللي فرنسا هي اللي طلبت هادي، وريني دي بروف يا الرب الزين. هادو لي فيزيت سي كوا كوم بروف هادو؟ وريني بروف ولا النص اللي راه مكتوب بها باللي الرئيس الفرنسي يتولى مهام الجيش الجزائري. Vous pensez réellement qu'on a besoin de légiférer حاجة تما حنا on est stupide قاعدين نكتبوا نص باش فرنسا تنجم تحكم في l'armée تاعنا؟ ربها كونكم un minimum, respectez au moins l'intelligence algérienne avant de sortir autant de conneries par seconde. احترموا شوية الذكاء الجزائري au moins كي تبردع الناس بردعهم نيشان، ماشي كاع كيما هكا يا جماعه. vous tombez très bas. avancez هم point par point. خلينا نتناقشوا. مي هذه تاع تو بوغي ça va pas وغادي يبعثوا l'armée مرتزقه. شي هاد الشكيل يا جماعه، شي هاد الشكيل. رانا راكم حاسبين روحكم في بار سي ميم با تحسب تروكي هذاك تاع بي ام يو. تلقى واحد مقلي باقي له 4 دواره وراح يقمر على عود خاسر. اي فرانشمون لما كدبنيش ربي هادو سي لو بروفيل تاع حد يكملوها كاع كيما هكا. نعلو الشيطان والله العظيم نعلو الشيطان. قاعدين كل شيء يكحل. هذاك ربي مكحل لكم وجوهكم. واحد سنه قريب طيحه حتى الارض والاخر سنيه كحلين تحسب مناط شادر في حياته. ايوا امير ديزاد عاود سنيه تنمو تبهدلو على ظهر على باليش على ظهر واش باسكو مازال راه سون بابيي. دخلوا الجزائر وناضلوا ولا راكم باغيين تناضلوا. شكوبي والله كون جات فريمون اون ديكتاتور، والله العظيم كون جات فريمون اون ديكتاتور ناس كيما نتوما راكم تقولوا بلي زعما ايتا فليك ايتا بوليسيو والدي ار اس نتوما دي ميرد كوم فو. حاشاكم وحاشا السامعين يا جماعه. دي ميرد كوم فو حاسبين ما ينجموش يجوا يلقطوكم وراكم. Mais vous êtes des merdes qui font du bruit. Et personnellement, je pense qu'il y a du laxisme de la part des autorités algériennes. Ils doivent faire quelque chose. Et moi, je ne parle pas de vous éliminer parce que je pense que c'est trop d'intérêt et c'est trop de respect. Parce que Radir Do comme victime, mais je pense qu'il y a comme oui, شرعوكم extradition. بصح قدبوهم على التهم النيشان باسكو هادو ما تقدبوهمش. انا نوجه نداء للسلطه الجزائريه، ما تقدبوهمش على نداء على حاجه بوليتيك، قدبوهم على حاجه صحيحه. امير دي زاد كيسموه ابتزاز. عبود دراهم لي il a toujours pas répondu officiellement شادر بيهم وكيفاش وعلاش ووقتاش. وزيتو الثاني détournement d'argent avec tout ce qui va avec, et association, terrorisme, etc. Association de malfaiteurs. Donc voilà, à bon entendeur, désolé il a طولت عليكم.
Mais je me devais de faire cet enregistrement parce que والله العظيم حرق لي مينير. قاعد نتبع قاعد نشوف يدير لك 70 enregistrements في النهار ومازال يعيط لهم لايف alors que c'est pas du live, c'est des enregistrements. ما ترنكوش علينا، قد روح جيب فيها حجه واطلب الغفران ربك والله العظيم. هيا السلام عليكم جماعه وسمحوا لي لا طولت عليكم.